شاعر ءَ ارزشت داتا، شاعر ءَ نہ داتا۔ پرچا کہ دنیا ءِ تاریخ ءِ تہا باز شاعر گوستگ انت کہ ما آئی بارہ ءَ نہ زانیں۔ پرچا ما تاں ملا فاضل ءِ بارہ ءَ نہ زانیں کہ آئی ءَ عشق کتا یا نہ کتا۔ یا ملا فاضل ءِ زندگی چونیں گوازینتا، ایشی ءَ بھی ما نہ زانیں۔ مئے کرا یک چیزے است، شاعری بھی، آرٹ بھی۔ اور آرٹ و شعر ءِ واسطہ اے ضروری نہیں کہ زندگی تو چونیں گوازینگ ءَ و شعر چونیں گوشگ۔ مثلاً سکیں آسودگیں آپ لاپیں مردمے ہم غم ءِ سرا سکیں شریں شعر گوشت کت کن۔ باز انچیں مردم کہ آیاں شراب نہ وارتا، بلے شراب سرا، مطلب ماسٹر عبدالمجید گوادری ایشی مثال کہ ترمپے شراب تہور ءَ دئے، آؤ منتے، مکی گدانی جان شراباں گوں ششتگ، شراب ہی نہ وارتا۔ یا ریاض خیر آبادی تو سک باز کسے مشہور ہے کہ شراب نہ وارتا، بلے شراب سرا کسے آئی بہترین شعر گوشتا۔ وجہ اش انت، بچار ٹی ایس ایلیٹ ءِ کرا یونانی لٹریچر ءَ بگرے تاکہ فرانسیسی شاعر بودلیر ءَ بیائے۔ ٹی ایس ایلیٹ ءِ پاپولر ءِ لفظ وت فرینچ زبان ءِ لفظ ہے۔ اگر تو پاپولر شاعر کہ گوشگ ءَ تو شما یک انچیں شاعرے کہ آ وتی وجود اور بینگ ءِ بدلا معاشرہ چاگرد چی لوٹگ ءَ ہمائی ءَ فالو بکن۔ آئی ءَ را ما پاپولر کستے گوشیں کہ ریڈیو ءَ یا ٹی وی ءَ ایدگہ ادارہ کسے ڈرامہ نبشتہ کن یا کہ دگہ چیزے نبشتہ کن، قصہ نبشتہ کن یا آئی واسطہ شاعری گوشی، راجی گوشی، اے پاپولر ءِ تہا کسے کن، پاپولرزم ءِ تہا کن۔ کہ تئی مضمون ءَ ما دیمتر کسے براں کہ مئے کرا قاضی دنیا چہ رپتا۔ قاضی آ وہدی است بیتا، ما آئی بارہ آخری گپ کت نہ کتا۔ اے ہاترا نہ کتا کہ یک ازم گپ، پمشکا باز پر اے گپ رد بیت کہ ما یک مردمے بارہ آخری گپ ءَ بجناں کہ آئی حیثیت یا ادبی قد و بالاد چی ہے۔ آ تاکہ زندگیں کار کنگ ءَ ما وتی آخری گپ ءَ گوشت نہ کناں۔ انچو کہ تبصرہ ءِ تہا ما ایوک ءَ یک مردمے یک کتابے ءِ بارہ ءَ گپ جت کت کناں۔ ما اے سرجمیں کتاب آئی ءِ دیما نیاں۔ بگندے آئی ءِ اولی کتاب کسے پہل بہ بی، بے سوب بہ بی ادا، بلے ایشی معنی نہیں کہ آ سرجمیں زندگی ءَ را کسے ناکام کسے بہ بیت۔ نی قاضی مئے نیاما نہ۔ نی قاضی ءِ جیڑگ ءِ واسطہ یا قاضی ءِ کہ ہما ادبی کہ بستار ہے، آئی ءَ کجام زاویہ ءَ چارگ بہ بیت؟ ادا مئے کرا سئے راہبند اَں۔ یک راہبندے ہمائی، پرچا کہ قاضی ءَ وت نبشتانک و نبشتہ کتا۔ یک زمانگے قاضی ہمینچو ماڈرن ہے کہ جمبر کہ مان شاناں، جمبر شراب نوشاں۔ یا بلکہ یاتانی بلوریں تاس تہا تو بانگواہ ابراہیم عابد ءَ یک اداریے پیش لفظے لکھت کہ اے شاعری بے معنی ہے۔